تہی کارانی وزیر محسن نقوی ءَ کوئٹہ ءَ کالعدم گل ءِ ہلاپ کاروائی ءِ سرا سی ٹی ڈی ءَ سوریں سلام پیش کتگ۔ گوشتگ کہ بلوچستان ءَ فتنہ الخوارج ءِ ناشرکارانی مذموم عزائم بے سوب کنگ بوتگ۔ تہی کارانی وزیر ءَ گوشتگ، بلوچستان ءَ ایمنی برجاہ دارگ ءِ واستہ سی ٹی ڈی ءِ سوبمندی جوانیں۔ کوئٹہ ءَ برجم بوتگیں پاسنگ آؤٹ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی جی پولیس بلوچستان محمد طاہر ءَ گوشتگ، 7 ماہ ءِ بیسک کورس ءَ پد 868 اہلکارانی تربیت سرجم بیتگ، ایشی ءَ چہ 826 مردم ءُ 42 زالبول ریکروٹس ہوار اَنت۔ کندکوٹ تھانہ درانی مہر ءِ سیمسرا کچ ءِ دمگ ءَ دو ٹولیانی نیام ءَ تیرگواری ءَ سئے مردم کشگ بوتگ، چار مردم ٹپی۔ پولیس ءِ ردا تیرگواری ءَ شبیر چاچڑ، انور چاچڑ ءُ مشکور جاگیر ہوار اَنت۔ محکمہ اسکول ایجوکیشن سندھ ءَ ماہ رمضان ءَ اسکولانی وہد ءُ پاس ءِ بابت ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا سنگل شفٹ ءِ اسکول وہد ءُ پاس سہب ءِ 8 ءَ بگر داں 12 بجے۔ اسٹیٹ بینک آف پاکستان یکم رمضان ءَ تیوگیں بینک ءِ موکل ءِ جار جتگ۔ یکم رمضان المبارک ءَ ہمک سال ءِ وڑا نصاب کتگیں اکاؤنٹ ہولڈر ءِ اکاؤنٹ ءَ چہ زکات ءِ کٹوتی کنگ بیت۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان معاشی دباؤ ءُ سیاسی چیلنجانی دیم ءَ اِنت۔ راج ءِ یکوئی وسیلہ انتہا پسندی ءُ ناشرکاری ءَ را ہلاس کنگ بیت۔ لاہور ءَ بلاول ہاؤس ءَ پیپلز پارٹی ءِ دیوان ءَ پاکستان ءِ صدر ءَ راجی چیلنجانی نیام ءَ یکجوئی ءُ برجائی ءِ سرا زور داتگ۔ سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ گوشتگ، من ءَ بانی پی ٹی I ءِ وڑا چہ اسٹریٹ موومنٹ ءِ ذمہ داری دیگ بوتگ۔ بانی پی ٹی I رہائی فورس ءِ جار جناں۔ اسلام آباد ءَ سپریم کورٹ ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ سہیل آفریدی ءَ گوشتگ، اے فورس ءِ رجسٹریشن کنیں۔ کوئٹہ ءُ بارکھان ءَ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ، 14 ناشرکار کشگ بوتگ۔ ربالکار سی ٹی ڈی ءِ ردا کوئٹہ ءِ دمگ درخشان ءَ کاروائی کنگ بیتگ، ہشت ناشرکار کشگ بوتگ۔ بارکھان ءَ دو نیمگی تیرگواری ءَ شش ناشرکار کشگ بیتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا تیرگواری ءَ سی ٹی ڈی ءِ سئے کارندہ ٹپی ہم بیتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ بلوچستان سول سروس اکیڈمی ءِ ٹریننگ سرجم کنوکیں آفیسراں گوں تران کنان ءَ گوشتگ، میرٹ ءِ سرا گچین بوتگیں آفیسر دیانتداری ءُ مہلوک ءِ خدمت ءَ اولی ترجیح جوڑ بہ کناں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ مزن وزیر شہباز شریف ءِ نمائندگی کنان ءَ بنگلہ دیش ءِ طارق رحمان ءَ نوکیں البرداری ءَ پد گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں رہشوناں دو نیمگی بیپار، بحری روابط، سپلائی چین ءُ صنعتی ءُ برآمداتی حکمت عملی کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، گرین پاکستان انیشیٹیو فیز 2 درچ ءَ 847 دہکان کار 3 ارب کلدار ابید سود وام دیگ بیت، ایشی ءِ تہا صوبہ ءِ 35609 ایکڑ رقبہ ءِ سرا زمین ءِ کشت ءُ کشار قابل جوڑ کنگ بیت۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، فیز 1 ءِ درچ ءَ 257 دہکان کاراں 6.85 ارب کلدار ءِ وام ابید سود دیگ بیتگ۔ لیاری جتائیں دمگاں پولیس ءُ رینجرز ءِ ہواریں کومبنگ آپریشن ءَ 13 شکی مردم دستگیر کتگ۔ پولیس ءِ ردا آپریشن چاکیواڑہ، کلاکوٹ، بغدادی ءُ کلری ءَ ہوار جتائیں دمگاں کنگ بیتگ۔ اے نیام ءَ ہاٹ اسپاٹ دمگ، لوگ ءُ ہوٹلانی تلاشی گرگ بیتگ۔ کے پی کے ضلع ڈیرہ اسماعیل خان ءَ شرپسندانی ارش ءَ پولیس اہلکار شہید، دو کسٹم اہلکار ٹپی۔ پولیس حکام ءِ ردا پولیس ءِ پسہی کاروائی ءَ ارشکار بے سوب بوتگ۔ حکام ءِ ردا فرار بیان ءَ شرپسنداں نزیکی کسٹم چیک پوسٹ ءِ سرا ہم ارش کتگ۔ کیچ تحصیل تمپ ءِ دمگ بالیچہ ءَ نامداریں شاعر مجید عاجز ءِ نماز جنازہ دیگ بیتگ۔ آ ہندی قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ آئی ءِ جنازہ ایران، تمپ، مند، بلیدہ، تربت، دشت، ناصر آباد، پسنی ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں مہلوک ءَ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ شاعر، ادیب ءُ گشندہ ہم ہوار بیتگاں۔ پاکستان رمضان ءِ چاند چارگ ءِ واستہ مرکزی رویت ہلال کمیٹی دیوان مروچی پشاور ءَ برجم دارگ بیت۔ مرکزی رویت ہلال کمیٹی دیوان چیئرمین مولانا عبدالخبیر آزاد ءِ چیردستی ءَ بیتگ۔